دروت و درہبات شرفمند چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر دو جاگہ نشتگیت، وش و دراہ سلامت باتت، امروز بہاراں باتت، غم و گڑتی مگنداتت۔ شرفمند، ما کہ وتی چاگرد ء چپ و چاگرد ء وتی آتراپ ء کہ چماں شانک دہیں، مارا وتی چاگرد ء تہا باز انچیں مردم گندگ ء کاینت کہ گوں چمے گندگ ء مردم اے بیسہ و یقین کت نہ کنت کہ آ مردم وتی چاگرد ء تہا یک جوانیں کردے پیلو کت کنت، وتی زند ء، وتی لوگ ء ایدگہ ذمہ داریاں پیلو کت کنت۔ بلے تو ہمے وڑیں مردمے گندے کہ آ وتی ذاتی ء جند ء ذمہ واریاں ابید آئی ء کہ استیں چاگرد ء وتی سوسائٹی ء ڈبہ گون بیت، آئی ء بارو ء پگرمند بیت، تہ مردم جیڑگ ء لاچار بیت او لاچار بیت کہ اے وڑیں مردماناں دلبڈی بدنت۔ و اے وڑیں مردم پہ وتی چاگرد ء سکین بنت، آ رول ماڈل بنت پہ وتی چاگرد ء ہاترا۔ ما گندیں کہ مئے چاگرد ء توکا انچیں ورنا انت کہ آہانی دست و پاد خداوند تعالی سلامت کتگ انت، بلے آ گوں یک نیمونے ء وتی لوگ ء کنجے ء نشتگ انت، وتی کاپر ء چیرا نشتگ انت، آ وتی چاگرد نہ بلکیں وتی جند ء واستا ہچ کت نہ کن انت۔ مرچی یک انچیں کردارے کہ آئی ء سیادی چہ بل نگور ء، ضلع تربت ء کیچ ء یک میتگے بل نگور، ماسٹر بھٹو، کہ آئی ء باروا جوانیں تامرکار علی بخش داد ء آئی ء کار و کردانی بابت ء یک نگاہے شانک داتہ۔ بیایت علی بخش داد ء اے چمشانک ء نیمگ ء رویں کہ آ ماسٹر بھٹو ء باروا چی گوشیت۔ بلے چہ علی بخش داد ء ہیال و لیکہاں پیسر ما یک برے واجہ لال بخش آزات ء گپ و تران ء گوشداریں کہ آ واجہ بھٹو ء بابت ء چی گوشیت۔ واجہ اسحاق، بھٹو مئے ہمسرو و یکیں لوگ ء مردمے۔ ما در کسانی یک جاگہ رستگ و پاتکگیں۔ بھٹو دو گہار و مات و پت ء یکیں بچکا کہ زوراکیں پولیو ء وتی ہرجان کت۔ منا کلہ یات بی کہ بھٹو من ترگا دیتگ۔ یک بیگاہیا مچانی گلگا اتیں کہ بھٹو ء کماشا یک گوکے مہارا ات و وتی ڈگار ء بند ء سرا روگا اتاں۔ بھٹو اے وہداں بٹیرک ات و پت ء ہمراہ۔ بھٹو ء مات پتاں ملائی بند و تائید ء بگر دانکہ دوا و درمان ء ہرچی کہ آہانی گریبی وس و واک ات، آہاں پہ بھٹو ء کت، بلے زوراکیں پولیو ء آئی ء دست و پاد و کامل ہوشینتگ اتاں۔ بھٹو وتی لوگ ء مونس ات، وتی جاگہے شت نہ بیت، بلے آئی ء چیریں بود و صلاحیت ہما وہد ء ظاہر بیتاں کہ آئی ء لوگ ء نشت و ٹین ء گاڑی اڈ کو کہ سک ڈولدار اتاں۔ آ مدام وتی لوگ ء بس، پیک اپ و راکٹ گاڑی ء اڈ کنگ ء گوں دلگوش ات۔ شرپندیں چاروک و گوشداروکاں، وھدے کہ ما واجہ ماسٹر بھٹو ء بارہ ء گپ جنیں، واجہ بھٹو بن اصل ء ماسٹرے نہ انت، درزی۔ بلے لہتے سال ء آئی ء وتی میتگ ء نودربراں بیگاہ ء وھد ء ٹیوشن سنٹر ء آہاناں وانینتگ۔ واجہ بھٹو ء وانینگ ء اثر انگت ء مئے بازار ء چو وشبو ء شنگ و تالان انت۔ مئے میتگ ء بیگاہاں دربری وانگجاہ اولی ماسٹر کہ وانگجاہ ء آ بھٹو ء بیتگ کہ آ ماسٹر بیتگ۔ اودا آئی ء گیشتر انگریزی درونت وانینتگ، چوش کہ مئے سرکاری وانگجاہاں آ وھد ء انگریزی وانینگ آ حساب ء رواج نہ گپتگ ات۔ پمیشکا واجہ بھٹو ء مردم انگت ماسٹر بھٹو گوشنت۔ بلے پہ وانگ ء انچو ہدوک ات کہ دو سئے سال ء تہا آئی ء پنچمی تبک گوں شریں نمبراں پاس کت۔ آ زمانگ ء بل وتی دوران ات، نگور و دشت ء مستریں میتگ و زرت و زیر ء بنجاہ ات۔ ادا درزی، حلوائی، مکینک و حجام درست دری مردم اتاں۔ لودران، بہاولپور و رحیم یار خان ء چہ اتکگیں سرائیکی و پنجابیاں ادا کار کت و خلیج ء چہ اتکگیں مردمانی زر پچ گپت و وتی لاپوں کشت و پنجاب ء زر دیم دات۔ ہمے وہداں بھٹو ء ہمے دری مردمانی یک دکانے ء گدوچی کار در برت و پنجابی و سرائیکی زبان ہم ہمشانی کرا چہ در برت۔ زند ء ہرچ گرانیں ساھت ء ارزانی تئی وتی جند ء سرا انت۔ لہتے ظالمیں ساھت و وہد کئیت مردم وتا چہ شزار بیت۔ زندا چہ تکانسر بیت۔ یک کنجے ءَ نندیت۔ مرگ ءِ ودار ءَ وتی تیوگیں زند ءَ ببا دنت۔ بلے لہتیں انچیں کارست کہ ہمے گرانیں ساہتاں ارزان کنگ ءِ ہاترا چراگ ءِ پیما وتی زند ءَ روژنا کنان بنت۔ ہمے روژنائی ءَ تو ہما ساہت ءَ آژنا بئے کہ لس مہلوک سان بزیریت و اے روژنائی ءَ چہ تئی میتگ ءَ پائدہ برسیت۔ اسکول ءَ وانگ ءِ دوران ءَ آئی ءِ نزیکی گوں سیاسی چست ءُ ایراں است ات۔ ورنا وانندہ گل ءِ زونل عہدیدار گچین کنگ بوت۔ بھٹو ءَ وہدے کہ دہمی تبک ءَ شریں نمبراں پاس کت، گڑا وتی لوگ ءَ گد دوچی ءِ دکانے ہم پچ کت۔ ہمے وہداں آئی ءِ کماش کہ پوریاگرے ات، آ آبادیں سالاں وتی ملکانی سرا کارے کت۔ ءُ ڈکالیں سالاں ماں بازار ءِ دکاناں آئی ءَ زمبل کش ات۔ بلے ہمے وہداں آئی ءِ کماش ءِ چم تہار بیت انت ءُ آ لوگ ءَ چہ ڈن داتک نہ بوت۔ بھٹو ءَ میٹرک ءَ چہ پد سیر ءُ سانگ کت۔ کماش ءِ چمانی کوری ءُ لوگ ءِ ایدگہ ڈبہ ءُ ذمہ واری نی مونسیں بھٹو ءِ سرا اتاں۔ ماسٹر بھٹو نگور دیم ءِ یک رژنائیں چراگے۔ یک تہاریں زند ءِ رژنائیں سفر ءِ بامردیں کارست منی دوستیگیں مردم انت۔ ماسٹر پاداں چہ شکست وارتگیں مردمے۔ پولیو نادراہی ءَ وتی ارجان جتگیں ماسٹر ءَ کہ بگندے بہ نہ گوشے کہ معذورے۔ واجہ گوشیت، وہدے کہ مردم ءِ ذہن کنٹ بیت، بزاں آ معذور انت۔ اگاں ترا عقل ءُ ہوش ءُ پہمگ ءِ سنچ بہ بیت، تو بہ معذور نہ بئے۔ ہردے اے گپ ءَ جنت، منا الم استاد داداللہ ءِ درورا دنت۔ استاد داداللہ مئے بینجو ماسٹر۔ بلے ہاوند ءَ آئی ءِ واستہ در پچ کنان کت انت۔ سیر ءُ سانگ ءَ چہ پد آئی ءَ گیشیں وانگ ءِ وتی حب سرجم کت نہ کت۔ آ پہ وانگ ءُ زانگ ءَ سک ہدوک ات۔ آئی ءَ مارت کہ بیگاہاں آئی ءِ میتگ ءِ کش ءُ گور ءِ وہد، کش ءُ گور ءِ چک وہد زوالی کنگایاں ءُ ایشی ءِ آسرا چک ردیں راہانی مسافر بنت ءُ آہانی باندات تہاریانی آماچ بیت۔ پمیشکا آئی ءَ بیگاہاں وتی لوگ ءَ پہ جنک ءُ بچکاں یک ٹیوشن سنٹرے پچ کت۔ ادا ہم آئی ءِ وانینگ ءُ گوں چکانی تب ءِ دارگ، گوں چکانی تب ءِ دارگ ءَ آئی ءِ چیریں بود ءُ صلاحیت پدر بیتاں۔ مات ءُ پت ءُ وانوکیں چک آئی ءِ اے کرد ءَ سک دلجم ءُ وش اتاں۔ ماسٹر ءَ چون ونتگ؟ درزی ءِ کار چون درورتگ؟ اے جیڑگی گپے۔ کازماس ءُ اے کائنات ءَ ہرچ کار مشکل انت، بلے ناممکن نہ انت۔ ہمے پیما واجہ ءِ وانگ ءِ ءُ درزی ءِ کار ءِ دربرگ سک باز مشکل بیتگ، بلے باہمت انت۔ مردم ءِ کرا ہرچ کار پہ آسودگی بیت۔ وتی دست ءُ نزوریں جان ءِ باہوٹی ءَ واجہ کونڈموشی ءَ وانگ ءَ شتگ ءُ پدا بازار ءَ اتکگ، درزی کار دربرتگ۔ بھٹو بل ءِ ہندی سماجی انجمن ءِ جوڑ کنوک ءُ داں 10، 12 سال ءَ حسابدار ءِ اگدہ ءِ سرا کار کت۔ وتی دزگٹیانی سبب ءَ اے اگدہ ءَ چہ وت دستکش بوت، آئی ءَ وت دست کش ات۔ 2003 ءَ گوستگیں وزیر میر اصغر رند ءَ آئی ءَ یک آٹوموبائل ٹرائی سائیکلے سوگات کت۔ ادا چہ بھٹو ءِ کامیاتی ءِ گامگیج ترندتر بیتاں۔ نی آئی ءَ وتی سائیکل ءِ سرا تربت، گوادر، مند، تمپ ءُ تربت ءِ تر ءُ تاب کت۔ بھٹو ءَ وتی دکان چہ وتی لوگ ءَ بازار ءِ مین روڈ ءِ سرا آورت کہ چندے سال ءِ تہا گد دوچی ءُ کسانیں پیمانہ ءَ آئی ءَ گد ءِ بیپار ہم بندات کت۔ مرچی بل ءِ گور ءِ مستریں درزی انت ءُ وتی زند ءَ پہ آسودگی گوازینگ ءَ انت۔ ویل چیئر، پدا موٹر سائیکل ءُ مرچی واجہ گاڑی ءَ سوار انت۔ ہر جاہے دلی گوشیت روت۔ وتی کہول ءِ مردماں، وتی زہگاں پہ سفر ہرچ نیمگ ءَ بارت ءُ منزل ءَ سر کنت۔ ایشی ءِ کارجاہ پہ ہبر ءُ ہنر ءِ دربرگ ءِ یک انسٹیٹیوٹ۔ آئی ءَ پاکیں ہاوند ءِ کمک گون ات ءُ پیریں پت ءُ ماتانی دعا گون اتاں۔ ءُ نی آئی ڈبہ کموکے گیشتر اتاں، آئی ءِ نزوریں کوپگانی سرا ءُ چک ءُ چلانگانی ہرچ ءُ درچ، لوگ ءِ دراہیں ہرچ ءُ درچ ہمائی سرا اتاں۔ وہد میزان میزان ءَ گوزان ات، بھٹو ءِ زند ءِ سفر ہم پہ محنت ءُ آسودگی روان انت۔ آئی ءَ وتی محنت ءَ گوں پاکیں ہاوند ءِ کمک ءَ ءُ مات ءُ پتانی نیکیں دعایانی برکت ءَ پہ وت دکان بست ءُ وتی کوہنیں لوگ ءُ جاگہاں چہ لڈت ءُ بل کراس ءَ پہ وتا ءُ پہ وتی مات ءُ پتاں لوگ ءُ جاگہ بست۔ بھٹو ءِ دکان دراہیں نگور ءُ دشت ءَ نامدار انت۔ کیچ ءُ گوادر ءِ گیشتریں میتگ ءُ دمگانی مردم آئی ءَ شر زان انت ءُ آئی ءِ سنگت ءُ دوستانی لڑ سک دراج انت۔ آ ماں وتی میتگ ءَ گوں ہر کسان ءُ مزن ءَ ہور تور انت۔ مرچاں بھٹو پہ وت ءَ کسانیں گاڑی یے ہم زرتگ کہ نی گوں ارزانی ءَ ہر جاگہ شت کنت۔ آئی ءِ وتی سیادی گوں این پی ءَ انت، بلے تربت ءِ درستیں سیاسی ءُ سماجی سروکاں گوں آئی ءِ نزیکی ہست۔ آ ہر وہدے بلاک ءَ وتی تر ءُ تاباں کاینت، گڑا بھٹو ءِ دکان ءَ الما آئی چارگ ءَ رونت ءُ آئی ءَ دلبڈی دینت۔ پاکیں ہاوند بل ءِ اے رژنائیں چراگ ءَ چہ زوراکیں وہد ءِ گورگنداں مدام بہ پہریزات۔ واجہ ماسٹر بھٹو ءِ خارجہ پہ ہبر ءُ ہنر ءِ دربرگ ءَ یک انسٹیٹیوٹ ءُ ادارگے۔ من ہردے واجہ ءِ کرا رواں، منی مجگ ءَ بازیں نوکیں گپ ءُ ہبر دست کپیت۔ من وہدے ہرچ کار ءَ کہ تکانسر باں، نوں من جیڑاں کہ اے کار گوں من نہ بیت، گڑا الم واجہ ءِ عکس منی دیما مک بیت کہ گوں من ہمگام انت۔ گردگ ءَ انت۔ انچشیں کارے کنگ ءَ انت کہ پہ سلامتیناں مشکل انت۔ ہمے وڑا من ءَ ہمے ہمت کئیت ءُ من پہ آ کار ءَ آسودگی ءَ سوبمند باں۔ ماسٹر ءِ بازیں نودربر مرچی وانگجاہاں پہ ماسٹری شریں حسابے ءَ وتی اثر ءَ دور دئیگ ءَ انت کہ آ وتی ہند ءُ میتگ ءُ دگہ جاگہاں ماسٹر لگتگ انت ءُ وانگجاہاں وانینگ ءَ انت۔ من اے گپ ءَ پہ پہر گوشاں کہ واجہ ماسٹر بھٹو نگور دیم ءِ یک رژنائیں چراگے۔ ءُ اے وڑیں چراگ مئے چاگرد ءَ روژنا کن انت۔ یک گسے ءَ، یک لوگے ءَ، یک کہولے ءَ نہ، بلکیں آ وتی سرجمیں چاگرد ءِ واستہ بدلی کار انت۔ آہانی زند پہ چاگرد ءَ، پہ ورناہاں یک جوانیں سکینے۔ شرمنداں، شمئے کر ءُ گورا اگاں چشیں کارست استاں کہ شمئے چاگرد ءِ توکا آہانی یک کرد یا رولے استیں، آہانی باروا، آہانی دلبڈی ءِ باروا الما نبشتہ بکنے، آہاں دلبڈی بہ دیئے۔ آہانی دلبڈی، آہانی باروا نبشتہ کنگ مئے چاگرد ءِ ایدگہ مردماں، ایدگہ ورناہاں سکین دات کت کنت۔ ءُ شما اگاں وتی نبشتانک ءَ مارا نبشتہ کنگ ءُ دیم دئیگ لوٹ ئے تو المی ءَ گوں ما رہوت بکن ئے۔ تا آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت، باقی ہاوند ءِ میار ءُ باہوٹ ات۔ History maker Balochi.